الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. وقال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين، أو كما قال عليه الصلاة والسلام. هر قسم جي حمد ۽ ثنا ڪائنات جي خالق، دلين جي مالڪ، الرحمٰن المنان الحليم الڪريم ارحم الراحمين احسن الخالقين خير الفاصلين رب العالمين جي لاء. درود ۽ سلام هجن پياري پيغمبر، ساقي ڪوثر، امام الانبياء، خاتم الانبياء، خطيب الانبياء، محمد رسول الله صلي الله عليه وسلم جن تي. مختصر حمد ۽ صلات کان بعد الله احڪم الحاڪمين جي محبت ۽ محمد رسول الله صلي الله عليه وسلم جي محبت هڪ مؤمن انسان جي زندگي جو سڀ کان وڏو سرمايو آ. الله ان جي پيغمبر جي محبت کان بغير زندگي ائين سمجهو اها زندگي ئي ڪونهي ڪا. حقيقت ۾ هن جهان ۾ هن ڪائنات ۾ زنده رهڻ جي قابل زنده ماڻهو اهي ئي آهن جيڪي ڪما حقه حقيقت ۾ الله جي محبت جو حق ادا ڪن ٿا ۽ اهڙي ئي انداز ۾ محمد رسول الله صلي الله عليه وسلم سان محبت ڪن ٿا. مسلمانو اڄوڪي هن پروگرام ۾ اوهان ۽ آئون اها ڳالهه سمجهڻ جي ڪوشش ڪنداسين ته پاڻ زبان جي چوٽي سان سڀ جا سڀ ان ڳالهه جا اقراري آهيون. مون کي ته پنهنجي رب سان محبت آ، اهو جملو هر ماڻهو ڳالهائيندو آ. مون کي پنهنجي پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم سان محبت آ، اهو جملو هر ماڻهو ڳالهائيندو آ. مسلمانو ڇا واقعتاً پاڻ الله سان محبت ڪريون ٿا؟ اڄ انهي سوال جي جواب جي ڳولا ڪنداسين انشاء الله. ڇا واقعتاً پاڻ محمد رسول الله صلي الله عليه وسلم سان محبت ڪريون ٿا؟ الله جي محبت جو هڪڙو منظر وڏو عجيب منظر. امام الانبياء محمد رسول الله صلي الله عليه وسلم جهان فاني مان رخصت ٿيا، چند ڏهاڙا گذريا، ابوبڪر رضي الله تعالٰي عنه عمر رضي الله تعالٰي عنه کي فرمائن ٿا، انطلق بنا الي ام ايمن، اي عمر مون سان گڏ گڏجي هلو، مديني جي هڪڙي ٻڍڙي عورت سان ملاقات ڪنداسين. مسلمانو تعجب جي ڳالهه آ. الله جي نبي کان پوء خليفو آ، جنهن کي چئبو خليفة رسول الله، رسول الله صلي الله عليه وسلم جو خليفو آ. مديني تي مرتد ماڻهن جي حملي جو خطرو آ، ڪفار جي حملي جو خطرو آ. اندروني خانه خانه جنگي جو امڪان به موجود آ. پر ابوبڪر جي سوچ کي ڏسو. آخر انهن جي ذهن ۾ ڳالهه ڪهڙي آئي؟ چوڻ لڳا، عمر! مون سان گڏجي هلو هڪ ٻڍڙي عورت سان ملاقات ڪنداسين. نزورها ڪما ڪان رسول الله صلي الله عليه وسلم يزورها، عمر انهي ڪري ان سان ملاقات ڪنداسين ته امام ڪائنات محمد به ان سان ملاقات ڪندا ها صلي الله عليه وسلم. اها سنت به صحابه کي ياد آ. پيغمبر جي اها ادا به انهن کي ياد هئي. چوڻ لڳا عمر مون سان گڏ گڏجي هلو. الله جا نبي به ان سان ملاقات ڪندا ها، پاڻ به ملنداسين. اها ٻڍڙي ڪا معمولي ٻڍڙي ڪانه هئي. ان جي به ڪا حيثيت هئي. ان جو به ڪو معيار هيو. انهي جو به ڪو اسٽيٽس هيو، جنهن سان الله جا نبي صلي الله عليه وسلم ملاقات لاء ويندا هجن. ٻئي صحابي گڏجي آيا. ڏٺائون ٻڍڙي امان پنهنجي حجري ۾ اڪيلي، تنها، گڏ ڪير ڪونهي، ڪا محفل ڪونهي، پر نگاهن مان ڳوڙها ڪرن پيا. روئڻ ۾ مصروف آ. اڪيلائي جي هن محفل ۾، تنهائي جي هن ماحول ۾، ٻڍڙي امان جا ڳوڙها ڏسي، ٻئي صحابي چوڻ لڳا، اي ام ايمن! توهان ڇا جي لاء روئي رهيا آهيو؟ هن روئڻ جو، هنن لڙڪن جو سبب ڪهڙو آ؟ الله جا نبي دنيا مان ويا، ڪا ڳالهه ناهي، وللآخرة خير لک من الاوليٰ، الله جو وعدو آ ته محمد صلي الله عليه وسلم جي لاء دنيا جي مقابلي ۾ آخرت تمام بهتر آ، لهٰذا ام ايمن روئڻ جي ڪا ڳالهه ڪونهي. ٻڍڙي امان چوڻ لڳي، ابوبڪر! اي عمر! آئون انهيء ڪري ڪونه ٿي روئان. منهنجي روئڻ جو سبب اهو ناهي ته امام الانبياء دنيا ۾ ڪونه رهيا. منهنجي روئڻ جو سبب اهو ناهي ته محمد رسول الله صلي الله عليه وسلم جهان فاني مان رخصت ٿي ويا. اي ابوبڪر! اي عمر! منهنجي روئڻ جو سبب اهو آ، ولڪن الوحي قد انقطعت من السماء، روئان انهي ڪري ٿي ته اڄ کان پوء آسمان کان وحي نازل ڪونه ٿيندي. روئان انهي ڪري ٿي ته هاڻي رب جو قرآن نازل ڪونه ٿيندو. روئان انهي ڪري ٿي ته جبرئيل الله جو پيغام کڻي وري زمين تي نازل ڪونه ٿيندو. روئان انهي ڪري پئي ته زمين وارن جو عرش جي رب سان هڪڙو رابطو هيو، اهو هيو وحي جو رابطو. امام الانبياء خاتم الانبياء هيا، لهٰذا هاڻي وحي جو سلسلو ڪٽجي چڪو آ. ڏک انهي ڳالهه جو آ جيڪو رابطو رب سان هيو هاڻ رهيو ناهي. مسلمانو! اها آهي الله سان محبت. ام ايمن جو اهو جواب ٻڌي حديث جا لفظن فهيجتهم البڪاء ٻنهي کي دلاسن جا لفظ، تسلي جا لفظ، اطمينان جا لفظ وسري ويا. ان ٻڍڙي سان گڏ ابوبڪر به روئڻ لڳا ته عمر به روئڻ لڳا رضي الله عنهما. مسلمانو! ان محفل جا ڳوڙها، ابوبڪر جا ڳوڙها، عمر رضي الله تعالٰي عنه جو لڙڪ، ۽ ٻڍڙي اما ۽ ان جا ڳوڙها ۽ ان جو روئڻ، مسلمانو هڪڙو ئي پيغام سيکارين ٿا، اي لا اله الا الله پڙهڻ وارؤ! اي الله جا ٻانهو رب سان محبت ڪيئن ڪبي آهي؟ توهان به الله سان محبت ڪئي هوندي، توهان به الله سان محبت جي دعويٰ ڪريو ٿا، توهان به ڳالهه ڪريو ٿا منهنجي من ۾ منهنجي رب جي وڏي محبت موجود آ. مسلمانو سوچيو ته سهي اسان الله رب العالمين سان ڪهڙي محبت ڪئي آ؟ ڇا الله جي محبت توهان کي ڪڏهن تهجد تي اٿاريو آ؟ ڇا الله جي محبت توهان کي گناهه ڇڏڻ تي مجبور ڪيو آ؟ ڇا الله جي محبت شرمندگي ۽ حياء سان نظر جهڪائڻ تي اوهان کي مجبور ڪيو آ؟ ڇا الله جي محبت تنهائي جي محفل ۾ توهان کي گناهه کان روڪيندي آ؟ ڇا الله جي محبت حي علي الصلاة جي صدا کان بعد توهان جي ڪچهري، توهان جي محفل، توهان جي راند، توهان جي موبائل ڇڏڻ تي توهان کي مجبور ڪندي آ؟ مسلمانو ڇا الله جي محبت توهان جي دل ۾ هجي؟ ڇا الله جي يادن ۽ الله جي ذڪر تي اوهان کي مجبور ڪندي آ؟ ڇا الله جي محبت ۾ اوهان ڊگهيون نمازون پڙهندا آهيو؟ ڇا الله جي محبت ۾ لڙڪن سان ڀريل نگاهن سان توهان دعائون به گهرندا آهيو؟ ڇا الله جي محبت ۾ ان محبت سان ان اخلاص سان اوهان قرآن جي تلاوت به ڪندا آهيو؟ مسلمانو کوڙ ڏهاڙا گذريا، گهڻا سال گذري ويا، وڏي ڄمار وڏي زندگي گذري وئي، لڳي ائين ٿو رب جي محبت جي لذت هن دل محسوس ئي ڪانه ڪئي آهي. ڇالاء ته فرصت ئي پاڻ کي ڪونهي. دنيا جي ماحول مان، دنيا جي ڪمائي مان پاڻ کي فرصت ڪانه ملي. پاڻ کي وقت ئي ڪونه مليو ته پاڻ رب ڏانهن موٽي اچون ها. الله جي سجدي سان محبت ٿئي ها. نماز ۽ تلاوت سان محبت ٿئي ها، ذڪر ۽ اذڪار سان محبت ٿئي ها، لا اله الا الله جي ٻولي سان محبت ٿئي ها، هي مسجدون وري آباد ٿي وڃن ها، الله جي گهر سان هر ماڻهو جو تعلق جڙي پوي ها. مسلمانو هتي ته سڄيون زندگيون گذري ويون، پاڻ رب سان وفا ڪئي ئي ڪانهي ڪا. الله جو حڪم آ فاذا فرغت فانصب والي ربک فارغب جڏهن تون فارغ ٿيندو آن ته تون محنت ڪندو ڪر. پاڻ ڇا چوندا آهيون؟ منهنجا نوجوان ڀائر ڇا چوندا آهن؟ سائين هينئر فراغت جو ٽائيم آ انجواء ٿا ڪريون. بس ٽائيم پاس ٿا ڪريون. مسلمانو ياد رکو ٽائيم پاس ڪڏهن به ڪونه ڪبو آ. جنهن ڏينهن زندگي ۾ اهو جملو آهي نه آئون ٽائيم پاس ٿو ڪيان سمجهو اهو زندگي کي ضايع ڪري رهيو سمجهو اهو زندگي کي برباد ڪري رهيو آ. الله جو حڪم آيو فاذا فرغت فانصب جڏهن تون فارغ ٿيندو آن اڃا وڌيڪ محنت ڪندو ڪر والي ربک فارغب الله جي محبت ۾ اڃا اڳتي نڪري ويندو ڪر. مسلمانو ڇا پاڻ الله جي محبت ۾ اڳتي نڪتا آهيون؟ پنهنجي پاڻ کان سوال پڇو. وقتي طور في الحال مولانا صاحب علماء جون تقريرون سڀ پنهنجي جڳهه تي پر پنهنجي پاڻ کان ته پڇو ڇا آئون پنهنجي رب سان سچو آهيان؟ ڇا منهنجو ڪردار اهڙو آهي ته منهنجو رب مون سان راضي هوندو؟ ڇا منهنجي زندگي جون ادائون اهڙيون آهن ته قيامت جي ڏهاڙي آئون رب العالمين سان ملاقات ڪري ڪامياب ٿي ويندس؟ ڇا منهنجو ڪردار، منهنجي زندگي، منهنجا اعمال اهڙا آهن ته منهنجو رب مون سان محبت ڪندو هوندو؟ مسلمانو ياد رکو، ياد رکجو اهي جملا، دنيا جون سڀ محبتون توهان کي نه ملن ته نه ملن پر الله جي محبت کي ڪڏهن به نه وسارجو. ان جي پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم جي محبت کي ڪڏهن به نه وسارجو. نبي عليه الصلوة والسلام جي دعائن کي ياد ڪريو. رب العالمين کان سوال پئي ڪيو، اللهم اني اسألک حبک وحب من يحبک وحب عمل يقربني الي حبک اي منهنجا الله! تنهنجو پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم توکان تنهنجي محبت جو سوال ڪري رهيو آهي. وحب من يحبک جيڪي ماڻهو توسان محبت ڪن ٿا انهن جي محبت جو به توکان سوال آ. وحب عمل يقربني الي حبک هر اهو عمل ۽ انهي جي محبت جو سوال ٿو ڪريان جيڪو عمل مون کي تنهنجي محبت جي ويجهو ڪري ڇڏي. مسلمانو! پاڻ ڪهڙي محبت ڪئي آ؟ الله سان ته اها محبت هئي. اهي محبت جا جذبات هيا. اهي محبت جا احساسات هيا. اما عائشه رضي الله تعالٰي عنها فرمائن ٿيون، اونداهي رات آ، گهر ۾ ڪو ڏيئو ڪونه ٿو ٻري، سوچان ٿي الله جا نبي صلّي الله عليه وسلّم منهنجي حجري ۾ مون کي نظر ڪونه پيا اچن، آخر سبب ڪهڙو آ؟ فرمائن ٿيون، پنهنجا هٿ اڳتي وڌايان ٿي، اونداهي جي ڪري نظر نه پئي آيا، پنهنجا هٿ اڳتي وڌايم، وڌائيندي هٿ اڳتي وڌائيندي وڌائيندي الله جي نبي کي ڳوليم پئي، ڳوليندي ڳوليندي، فوقعت يدي علي قدمي رسول الله صلي الله عليه وسلم منهنجا هٿ محمد رسول الله صلي الله عليه وسلم جي پيرن مبارڪن سان ٽڪرائجي ويا، جيئن منهنجا هٿ امام ڪائنات جي پيرن سان لڳا، مون کي لڳي ويو يقين ٿي ويو، فاذا هو ساجد. مون جنهن امام ڪائنات کي ڳوليو پئي، اهو محمد رسول الله ته تهجد جي نماز جي سجدن ۾ آ. ان جي پيشاني رب العالمين جي سامهون جهڪيل آ. اونداهي رات آ. تهجد جي نماز آ. امام الانبياء ٿي ڏيان. صلي الله عليه وسلم. مسلمانو سوچو ڪڏهن پاڻ اهڙيون دعائون گهرندا آهيون؟ انهي ادا سان. انهيء انداز سان، انهيء رب جي محبت سان، انهيء احساسات ۽ جذبات سان پنهنجي رب کان سوال ڪريون، الله! مان به تنهنجو بندو آهيان، مون سان ڪڏهن ناراض نه ٿجان. الله! آئون تنهنجو ڪمزور بندو ضرور آهيان. زندگي ۾ غفلتون به هونديون، ڪوتاهيون به هونديون، ڪٿي سستي به هوندي، ممڪن آهي ڪٿي گناهه به هوندا. اي الله! ڪهڙو به آهيان، تنهنجو آهيان، مون سان ناراض نه ٿجان. الله! مون تي ڪڏهن ڪاوڙ نه ڪجان. الله آئون تنهنجو ڪمزور بندو ضرور آهيان، اميدون ته توسان آهن، محبت به توسان آهي، تعلق به توسان آهي، ڪهڙو به آهيان رب آهيان ته تنهنجو، غير جو ته ڪونه آهيان. ڪنهن ڪاٺي جي سامهون ته مان ڪونه جهڪندو آهيان، ڪنهن قبر جي سامهون ته مان ڪونه جهڪندو آهيان، توکي ڇڏي ٻين کان سوال ته ڪونه ڪندو آهيان. قل يا عبادي الذين اسرفوا علي انفسهم. لا تقنطوا من رحمت الله ان الله يغفر الذنوب جميعا انه هو الغفور الرحيم رب العالمين فرمائي ٿو ڪيڏا وڏا گنهگار ڇو نه هجو وري به آهيو ته منهنجا نه ڪنهن ٻئي جا ته ڪونه آهيو. يا عبادي الذين اسرفوا توهان پنهنجي زندگي ۾ پنهنجي ذات تي ڪيڏا به ظلم ڪيا هجن آهيو ته وري به الله جا نه ڪنهن ٻئي جا ته نه آهيو لهٰذا پنهنجي رب کان سوال ڪريو الله احڪم الحاڪمين سان مطالبا ڪريو مسلمانو رب سان محبت ڪرڻ وارا ڪهڙا هوندا آهن؟ بئر معونه جا 69 يا 70 شهيد صحابه ڪرام ڪي نبي جا عام صحابي ڪونه هئا. امام الانبياء صلي الله عليه وسلم جي ائين لڳي ٿو قرآن جي شاگردن جي پهرين ٽيم هئي. نبي عليه الصلوة والسلام جا حفاظ صحابه رسول الله صلي الله عليه وسلم جي مدرسي جا پهريان حافظ شاگرد هيا. رسول الله صلي الله عليه وسلم فرمائن ٿا توهان کي قرآن ياد آ وڃو وڃي تبليغ ڪريو. جڏهن بئر معونه جي مقام تي پهتا ظالمن ڌوڪو ڪيو گهيرو ڪري ويا تمام صحابه ڪرام تيرن جي نشاني تي اچي ويا. اندازو ته ٿي ويو زندگي جون آخريون گهڙيون آهن. يقين ته ٿي ويو هاڻ دنيا کان الوداع آهي. اهو يقين ٿي ويو هاڻ زندگي باقي ڪونه رهندي. زبان تي ڪلمات آيا. لفظ آيا ته ڪهڙا آيا. ٻول ۽ قول آيا ته ڪهڙا آيا. ڪيڏا پيارا لفظ ۽ رب سان محبت جو اظهار ڪيئن آيو. چوڻ لڳا بلغوا عنا قومنا انا لقينا ربنا. فرضي عنا وارضانا، فرمائن ٿا اسان جي قوم کي ٻڌائي ڇڏجو اسان زنده رهون يا دنيا مان هليا وڃون، حيات باقي هجي يا حيات جو اختتام ٿي وڃي، زندگي باقي رهي غازي ٿي موٽون يا هن ميدان ۽ منزل تي شهيد ٿي وڃون، بلغوا عنا قومنا، اسان جي قوم کي اسان جي طرفان پيغام ڏئي ڇڏيو، انا لقينا ربنا، اسان پنهنجي رب سان ملاقات ڪرڻ وارا آهيون، فرضي عنا وارضانا، اسان جو رب اسان سان راضي ٿي چڪو آهي، اسان پنهنجي رب سان راضي آهيون. فسوف ياتي الله بقوم يحبهم ويحبونه رب العالمين فرمايو توهان جيڪڏهن دين جو ڪم نه ڪيو، توهان جيڪڏهن الله جي توحيد جي دعوت نه ڏني، جيڪڏهن توهان رب العالمين جي پيغمبر صلي الله عليه وسلم جي پهچايل اسلام جي تبليغ ڪونه ڪئي، الله اهڙي قوم آڻيندو، فسوف ياتي الله بقوم يحبهم ويحبونه الله ان قوم سان محبت ڪندو اها قوم الله سان محبت ڪندي. مسلمانو اچو الله رب العالمين سان ڪما حقه محبت ڪريو. الله جي محبت انبياء ڪرام ڪيئن سيکاري آهي؟ انبياء عليه الصلوة والسلام جي زندگي ۾ الفاظ ڪهڙا ها؟ الله جو تعارف ڪيئن ڪرائيندا ها؟ چون ٿا ان ربي، نوح عليه الصلوة والسلام فرمايو، ان ربي لغفور رحيم، منهنجو رب ته اهو آهي جيڪو الغفور به آهي ته الرحيم به آهي. پنهنجي بندي جي گناهن کي تمام گهڻو معاف ڪرڻ وارو آهي، پنهنجي بندن تي رحم ڪرڻ وارو آهي. صالح عليه الصلوة والسلام فرمائن ٿا، ان ربي قريب مجيب، منهنجو رب ته اهو آهي جنهن جون رحمتون ان جي بندن جي انتهائي ويجهو به آهن، مجيب اهو جلد ۾ دعائن کي قبول ڪرڻ وارو به آهي. شعيب عليه الصلوة والسلام فرمائن ٿا، ان ربي رحيم ودود، بيشڪ منهنجو رب ته اهو آهي جيڪو رحيم به آهي ته الودود به آهي، پنهنجي بندن سان بي انتها محبت ڪرڻ وارو آهي. يوسف عليه الصلوة والسلام فرمائن ٿا، ان ربي لطيف لما يشاء، منهنجو رب ته اهو آهي جيڪو چاهيندو آهي ان جي لاء اللطيف وڏو باريڪ بين آهي، جيئن چاهيندو آهي اهو ائين ئي ڪندو آهي. مسلمانو ضرورت انهي ڳالهه جي آهي. انبياء ڪرام جيئن رب العالمين جو تعارف ڪرايو آهي انهي تعارف تي يقين ڪري ته ڏسو، انهي تعارف کي پڙهي ته ڏسو، ڪڏهن قرآن کوليو ۽ ترجمي سان پڙهو. ابراهيم عليه الصلوة والسلام الله جو تعارف ڪرائيندي فرمائن ٿا، ان ربي لسميع الدعاء، بيشڪ منهنجو رب ته اهو آهي جيڪو تمام جلد دعائن کي قبول ڪرڻ وارو آهي. زڪريا عليه الصلوة والسلام دعا گهرندي پنهنجي رب کي چون ٿا، ولم اڪن بدعائک رب شقيا، اي منهنجا رب توکان دعائون گهري ڪڏهن مايوس ناهيان موٽيو. ابراهيم عليه الصلوة والسلام وري ٻئي مقام تي فرمائن ٿا، انه ڪان بي حفيا، منهنجو رب ته اهو آ جيڪو منهنجي مٿان تمام وڏو مهربان آ. مسلمانو اچو سوچڻ جي ڳالهه اها آهي. اوهان جي زندگي جو منهنجي زندگي جو قيمتي سرمايو ڪلمه لا اله الا الله کان بعد ايمان جي دولت کان بعد الله جي محبت. مؤمن لا اله الا الله پڙهڻ وارو پيغمبر جو امتي ان جي سڃاڻپ ئي آهي والذين آمنوا اشد حبا لله مؤمن انسان ته پنهنجي رب سان سڀ کان وڌيڪ شديد محبت ڪن ٿا. اهي الله جي محبت ۾ ڏاڍا گهرا هوندا آهن. هو الله جي محبت ۾ وڏا سچا هوندا آهن. هو ته رب العالمين سان وڏا وفادار هوندا آهن. مسلمانو ڇا پاڻ الله سان وفادار آهيون؟ جلسا ٿيا، خطاب ٿيا، ڳالهيون ٿيون، بيان ٻڌاسين، وري تبصرا به ڪياسين. سائين سائين جي تقرير اهڙي هئي جو صفا مٽ ئي ڀڃي ڇڏيائين. مسلمانو عمل ڪهڙو آ؟ سوال اهو آ عمل ڪهڙو آ؟ جلسي کان بعد الله جي محبت ۾ ڪيترو اضافو ٿيو آ؟ ايمان جي ڳالهه، يقين جي ڳالهه، رب العالمين جي ذات سان محبت جي ڳالهه، مسلمانو هن دل ۾ الله احڪم الحاڪمين جي محبت ڪيتري آ؟ ۽ ياد رکجو جنت جا منظر سڀ منظر خوبصورت هوندا. ڪٿي نهرن جا منظر، ڪٿي باغات جا منظر، ڪٿي رسول الله صلي الله عليه وسلم سان ملاقات جا منظر، جنت جو هر منظر خوبصورت هوندو پر اهل ايمان جو سڀ کان محبوب ترين منظر، اهل ايمان جي لاء قيمتي ترين منظر ڪهڙو هوندو؟ رب العالمين انهن کان پڇندو اي اهل جنت! ارضيتم، ڇا توهان راضي ٿي ويا آهيو؟ ڇا توهان خوش ٿي ويا آهيو؟ چوندا الله وما لنا لا نرضيٰ، الله ڇا ٿيو آ؟ اسين ڇا جي لاء راضي ڪونه ٿينداسين؟ اسين ڀلا ڇا جي لاء خوش ڪونه ٿينداسين؟ اي اسان جا الله هي سڀ نعمتون تنهنجون عطا ڪيل آهن، تنهنجي هر نعمت، ڏنل هر انعام تي اسين خوش آهيون. رب العالمين فرمائيندو هڪڙو انعام آهي جيڪو باقي آ، اعلان ٿيندو احل عليڪم رضواني فلا يسخط عليڪم ابدا اي منهنجا اهل جنت، اي منهنجا ٻانهؤ! آئون توهان سان راضي ٿي چڪو آهيان، اڄ کان پوء توهان جو رب توهان کان ڪڏهن به ناراض ڪونه ٿيندو. ٻي حديث جا الفاظ، رب العالمين انهن سان ڳالهائيندو، فيڪشف الحجاب، الله جي ڳالهائڻ کان پوء، رب العالمين جي گفتگو کان بعد، هي نيڪ بندا الله سان هم ڪلام ٿيندا. سوچيو ته سهي، تصور ته ڪريو، خيال ته ڪريو ڪو نيڪ بندو رب سان ڳالهائي. الله سان گفتگو، الله رب العالمين سان هم ڪلام ٿيڻ، وڪلم الله موسيٰ تڪليما، موسيٰ عليه الصلوة والسلام الله رب العالمين سان گفتگو ڪري، يقيناً پيغمبر جو وڏو اعزاز آ، پر اهل جنت الله سان گفتگو ڪندا، سوچو ته سهي اسين گنهگار بندا، ان رب جا ڪمزور بندا، اهو ارحم الراحمين رب اسان سان گفتگو ڪري، اهل جنت سان ڳالهائي، الله اهل جنت سان هم ڪلام ٿئي، انهي ڪلام ۽ گفتگو کان بعد فيڪشف الحجاب، الله جا نوراني پردا هٽايا ويندا، پوء اهل جنت پنهنجي نگاهن سان رب العالمين جو ديدار ڪندا ۽ جنت جو اهو منظر، جنت جو اهو منظر، رسول الله صلي الله عليه وسلم فرمائن ٿا جنت جي ڪنهن به منظر سان اهل جنت کي ايتري محبت ڪانه هوندي جيتري رب العالمين جي ديدار سان انهن کي محبت هوندي. دعا گهرو رب العالمين اوهان کي مون کي اها منزل عطا فرمائي. الله اهو مقام عطا فرمائي. ڪمزور ضرور آهيون. خطاڪار ضرور آهيون. زندگي ۾ غفلتون ضرور آهن پر الله سان اميد جو تعلق ته باقي آ. رب العالمين جي ذات تي يقين ته باقي آ. اهو يقين آ ته ان جو پنهنجي بندن سان وعدو آ. واذا سالک عبادي عني فاني قريب. اجيب دعوة الداع اذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي ان رب العالمين جو وعدو آ سڏڻ وارو جڏهن به مون کي سڏيندو آ آئون ان جي دعا کي ضرور قبول ڪندو آهيان. مسلمانو الله سان ملاقات به ٿئي، الله سان ڪير هم ڪلام به ٿئي، رب العالمين جو ڪير ديدار به ڪري، يقيناً اها اهل ايمان جي لاء وڏي منزل آ، پر الله جي محبت جڏهن ملندي آ نه. پوء الله آسمان ۾ هڪڙو اعلان ڪندو آهي، ان الله اذا احب عبدا ناديٰ جبريل، جڏهن الله ڪنهن بندي سان محبت ڪندو آهي ته رب العالمين جبريل عليه السلام کي سڏ ڪندو آهي، جبريل عليه السلام کي سڏ ڪرڻ کان بعد فرمائيندو آهي، ان ربک يحب فلانا، اي جبريل تنهنجو رب پنهنجي فلاڻي ٻانهي سان محبت ٿو ڪري. الله اڪبر! الله جي محبت جو اظهار. الله بندي جو نالو وٺي، جبريل عليه الصلوة والسلام وٽ ذڪر ڪري، جبريل عليه السلام کي نالو وٺي ٻڌائي، اي جبريل تنهنجو رب پنهنجي فلاڻي بندي سان محبت ٿو ڪري، لهٰذا تون به ان سان محبت ڪر. جبريل عليه الصلوة والسلام وري آسمان ۾ اعلان ڪن ٿا، ان ربڪم يحب فلانا فاحبوه، اي آسمان جا ملائڪو! اي آسمان ۾ رهڻ وارا فرشتا! توهان جو رب پنهنجي فلاڻي بندي سان محبت ڪندو آ، اي آسمان جا ملائڪو! توهين سڀ جا سڀ ان سان محبت ڪريو. سوچيو ته سهي، تصور ته ڪريو، هن جي سعادت ڪيڏي وڏي سعادت آ، هن جي ڪاميابي ڪيتري وڏي ڪاميابي آ، هن جي منزل ۽ مقام جو ڇا چئجي، الله به هن سان محبت ڪري، جبريل به هن سان محبت ڪري، آسمان جا فرشتا به هن سان محبت ڪندا هجن، مسلمانو اها جي منزل ملي پوي ته پوء ڇا کپي؟ توهان ڪڏهن سوچيو آ ته اها منزل به ملي، انهي مقام تي به پاڻ پهچي وڃون، مسلمانو انهي مقام ۽ منزل جي لاء گناهه ڇڏڻا پوندا. انهيء منزل جي لاء خلوص دل سان توبه ڪرڻي پوندي. ان الله يحب التوابين الله توبه ڪرڻ وارن سان محبت ڪندو آهي. مسلمانو الله جي در تي موٽي اچو. گهڻا ڏينهن گذريا، الله جي محبت جي لذت شايد دل ۾ محسوس ڪونه ڪئي آهي. اها محبت دل ۾ محسوس ڪرڻي پوندي. ڪڏهن سجدن ۾، ڪنهن ٽائيم دعائن ۾، ڪنهن ٽائيم تلاوت ۾. ڪنهن وقت الا بذڪر الله تطمئن القلوب، ڪنهن وقت سبحان الله، الحمد لله، لا اله الا الله، الله اڪبر جي ٻولي ۾، ڪنهن وقت تنهائي جي ڪنهن عالم ۾، ڪنهن ڪنڊ ۾ اڪيلائي ۾ تنهائي ۾ ويهي، اونداهي راتن ۾، ڪنهن وقت تهجد جي نمازن ۾ الله جي محبت کي محسوس ڪريو. رب العالمين سان ڳالهايو ته سهي، الله سان گفتگو ته ڪريو، رب العالمين جي سامهون پنهنجون درخواستون ته پيش ڪريو، سوچيو ته سهي غم هئا، ڪيترا وڏا غم هيا، يوسف عليه السلام جي جدائي هئي، غم ايترو هو ته نگاهن جي نظر به ختم ٿي وئي هئي، وري ٻئي پٽڙي بنيامين جي جدائي هئي، انهي جو غم الڳ دل ۾ موجود هيو، غم ڇا هيو؟ غمن جي هڪڙي داستان هئي. ڏک ڇا هيا؟ ڏکن جو هڪڙو طويل سلسلو هيو. وري به زبان تي لفظ ايندا ها، ڪهڙا ايندا ها؟ يعقوب عليه السلام چوندا ها، انما اشڪو بثي وحزني الي الله، مان پنهنجو غم ۽ ڏک ته رب العالمين کي ٻڌايان ٿو. مسلمانو! اها الله سان محبت، اها الله احڪم الحاڪمين سان محبت آهي. اچو انهي محبت کي محسوس ڪريون. انهي محبت جا جذبات پنهنجي دلين ۾ آڻيو، انشاء الله جيڪڏهن انهي محبت جو حق ادا ٿي ويو، جواب ۾ الله جي محبت به ملي ويندي، جواب ۾ رب العالمين جي رضا به ملي پوندي، جيڪڏهن الله جي رضا به ملي، رب العالمين جي محبت به ملي، پوء پاڻ جهڙي گنهگار بندن کي ڀلا ٻيو ڇا کپي؟ هي جلسا، هي پروگرام، هي تقريرون، هي دين جي دعوت، اهو ئي ته پيغام آ، الله راضي ٿي پوي. اهو ئي ته مقصد آ، رب العالمين جي محبت ملي پوي. مسلمانو! الله جي محبت کان بعد اوهان کي مون کي سڀ کان وڌيڪ محبت ڪرڻي آ محمد رسول الله صلي الله عليه وسلم سان. پاڻ فرمائن ٿا لا يؤمن احدڪم توهان مان ڪو شخص مؤمن ٿي ڪونه ٿو سگهي. پاڻ ته سڀ چوندا آهيون آئون مؤمن آهيان. اوهان چئو ٿا، آئون چوان ٿو، دنيا جو هر شخص چئي ٿو آئون مؤمن آهيان. ايمان جو پوء معيار ڪهڙو آ؟ پاڻ فرمائن ٿا، لا يؤمن احدڪم، توهان مان ڪو شخص مؤمن ٿي نه ٿو سگهي، حتي اڪون احب اليه، ايسين تائين ته آئون ان وٽ محبوب ٿي وڃان. ڪيترو محبوب؟ ڀلا ڪيتري محبت ڪري؟ ان محبت جو معيار ڇا هجي؟ ان محبت جي ڀلا پرک ڪيئن ڪري سگهجي ٿي؟ پاڻ فرمائن ٿا، حتي اڪون احب اليه من والدي، پنهنجي والدين کان وڌيڪ مون محمد سان محبت ڪري صلّي اللّٰه عليه وسلّم وولدي، پنهنجي اولاد سان وڌيڪ امام الانبياء سان محبت ڪري والناس اجمعين، هن جهان جي ڪل انسانيت کان وڌيڪ محمد رسول الله صلّي اللّٰه عليه وسلّم سان محبت ڪري. هن محفل مان اٿجان، تجربو ڪريان، اولاد سان ڪيڏي محبت هوندي، اولاد سان ڪيڏو پيار هوندو آ. پٿر دل ماڻهو به پنهنجي اولاد جي سامهون مجبور ٿي ويندو آ، ڇالاء ته ان سان محبت آ، ڇالاء ته ان سان همدردي آ، ڇالاء ته ان سان هي شفقت سان پيش ايندو آ. پٿر دل به اولاد جي سامهون مجبور ٿي ويندا آهن، ڇالاء ته لخت جگر سان محبت ايتري آ. ان ٻارڙي کي سامهون ڏسندي ڏسندي دنيا جا محبت جا سڀ منظر هڪ پاسي، ٻئي پاسي اهو منظر والد جي دل ۾ ائين محسوس ٿيندو آ ته شايد ڪل دنيا کان وڌيڪ منهنجي زندگي جي لاء، منهنجي دل جي لاء محبت ڀريو منظر اهو آ، منهنجو معصوم، منهنجو ننڍڙو مون ڏي سامهون مسڪرائي رهيو آ. امام الانبياء صلّي اللّٰه عليه وسلّم فرمائن ٿا، انهي لخت جگر کان وڌيڪ مون محمد سان محبت ڪريان صلّي اللّٰه عليه وسلّم. جيڪڏهن ان امتحان ۾ ڪامياب ٿئين ته تون مؤمن، جيڪڏهن اتي تون محبت وڌيڪ ٿو ڪرين، امام الانبياء سان محبت گهٽ ٿي وئي آ، پاڻ فرمائن ٿا لا يؤمن، پوء تنهنجو ايمان اڃا مڪمل ناهي ٿيو، توکي ايمان جي اها مٺاس ملي ئي ڪونهي، تون ايمان جي انهي منزل تي اڃا پهتو ئي ناهين، اچ الله سان به محبت جو حق ادا ڪر، محمد رسول الله صلي الله عليه وسلم سان محبت جو حق ادا ڪر. مسلمانو! امام الانبياء سان محبت ڪيئن ٿيندي؟ صحابه ڪرام ڪهڙي انداز سان محبت ڪئي ۽ محبت جا جذبات پنهنجي امت کي، پنهنجي ساٿين کي ڪيئن ٻڌايا ويا؟ ڇا اها محبت هئي؟ ڇا ته محبت جا جذبات هيا؟ ياد ايندا ها محمد رسول الله صلي الله عليه وسلم سڀ ڪجهه ڇڏي پهچندا ها، صحابي زبان تي سوال ٻاڻيندا ها، الله جا نبي! دنيا ۾ توهان ڏي ياد ايندي آ، سڀ ڪجهه ڇڏي توهان سان ملندا آهيون، اوهان جي چهري کي ڏسندا آهيون، اوهان سان ملاقات ٿي ويندي آ، اي محمد رسول الله صلي الله عليه وسلم! جنت ۾ توهان جون منزلون بلند هونديون، ڀلا توهان سان ملاقات ڪيئن ٿيندي؟ اها محبت هئي. اي منهنجا صحابي! تهجد جو ٽائيم آ، توهان امام الانبياء جي خدمت ۾ آهيو، ٻڌايو توهان کي گهرجي ته ڇا گهرجي؟ سوال ايندا، ڪيترا دل ۾ سوال ايندا، امام الانبياء کان ڀلا ڇا گهرجي؟ آخر سوال ڪجي ته ڪهڙو ڪجي؟ مطالبو هجڻ کپي ته ڪهڙو مطالبو هجڻ کپي؟ گهر جي به ضرورت آ، اهو مطالبو ٿي سگهي ٿو. ڪاروبار، معيشت جي بهتري جي ضرورت آ، اهو به ڀلا مطالبو ٿي سگهي ٿو. غربت جو ماريل صحابي آ، مال ۽ دولت جو مطالبو ٿي سگهي ٿو. مطالبا هوندا، ڪيترا هزارين دل ۾ مطالبا هوندا، سڀ ختم ٿي ويا. امام الانبياء جي محبت غالب اچي وئي. محمد رسول الله صلي الله عليه وسلم جي محبت غالب اچي وئي. چوڻ لڳا، اسألک مرافقتک في الجنة، الله جا نبي سڀ سوال ختم ٿي ويا، هڪ سوال باقي آ، جنت ۾ به اوهان جو محمد رسول الله صلي الله عليه وسلم جو ساٿ گهرجي. صلي الله عليه وسلم جنت به چاهيان ٿو پر الله اڪبر اوهان سان گڏ چاهيان ٿو. جنت به چاهيان ٿو پر اوهان کان جدائي ڪونه ٿو چاهيان. جنت جون منزلون به ماڻڻ چاهيان ٿو پر اوهان کان الڳ نه. اوهان کان ڌار نه. هتي به اوهان سان رب العالمين گڏ ڪيو آ. اتي جنت ۾ به اوهان سان گڏ هجان. ڪيڏو نماڻو ۽ بهترين سوال آ. محبت سان ڀريل سوال آ. الله جا نبي جنت جون منزلون به کپن ٿيون پر اوهان سان گڏ کپن ٿيون، اوهان کان الڳ نه ٿيون کپن. اسألک مرافقتک في الجنة، اي محمد رسول الله صلي الله عليه وسلم جنت ۾ به اوهان جي ساٿ جو طالب آهيان. مسلمانو! امام ڪائنات سان محبت ائين ڪبي. انهيء محبت سان وفا ائين ڪبي آ. اهي جذبات هجن ته دل ۾ ائين هجڻ کپن. ابو هريره رضي الله تعالٰي عنه جيڪي چوندا ها، منهنجو نالو دنيا ۾ جيڪو به انسان ٻڌندو اهو مون سان ضرور محبت ڪندو. اهو مون سان ضرور محبت ڪندو. اهو ابو هريره رضي الله تعالٰي عنه. ڪنهن چوڻ واري چيو، ابو هريره! ايڏيون حديثون ڀلا توهان کي ڪيئن ياد؟ ٻيا صحابه ڪرام به آهن، انهن کي شايد ايتريون حديثون اهي بيان ڪونه ڪندا آهن، توهان ڀلا ايڏيون حديثون ڪيئن بيان ڪندا آهيو؟ انهن جو حافظو ڇا ڪمال حافظو هيو، وقت جي حڪمران گهرايو، سامهون ويهاريو، بطور امتحان چوڻ لڳو، ابو هريره توهان حديثون ماڻهن کي ٻڌائيندا آهيو، ڀلا اڄ اسان کي به ٻڌايو. 100 حديثون ابو هريره رضي الله تعالٰي عنه ان حڪمران جي سامهون بيان ڪيون. حڪمران ڪاتب کي پردي جي پٺيان لڪائي ويهاريو، تون پردي جي پٺيان ويهه، ابو هريره جون بيان ڪيل حديثون پردي جي پٺيان ويهي تون لکندو وڃ، تحرير ڪندو وڃ، ڇالاء ته ابو هريره جو امتحان مطلوب آهي. 100 حديثون بيان ڪيون، محفل ختم ٿي وئي، رڪارڊ اهو محفوظ رهيو. هاڻ ڇا ٿيو؟ هڪ سال گذرڻ کان بعد وري ساڳئي حڪمران ابو هريره رضي الله تعالٰي عنه کي گهرايو، چوڻ لڳو، ابو هريره! اوهان جون بيان ڪيل حديثون اسان کان وسري چڪيون آهن، اسان کي ياد ناهن رهيون، اسان چاهيون ٿا ته ابو هريره رضي الله تعالٰي عنه وري توهان اهي حديثون بيان ڪريو. چوڻ لڳا، اي حڪمران! ڪو مسئلو ناهي، اڄ کان ٺيڪ هڪ سال پهريان جيڪي 100 حديثون توهان جي محفل ۾ ويهي امام الانبياء جي پرواني ابو هريره رضي الله تعالٰي عنه بيان ڪيو هيو، اي وقت جا حڪمران! ابو هريره اڄ به حاضر آ، مون کي محفل به ياد آ، محفل جون حديثون به ياد آهن، لفظ لفظ به ياد آ ته حرف حرف به ياد آ. وري 100 حديثون ٻڌائن ٿا. ساڳيو ئي ڪاتب پردي جي پٺيان لڪيل ويٺو آ. بطور امتحان حديثن تي ان جي نظر آ. ابو هريره ڪٿي غلطي ته ڪونه ٿو ڪري. ڪو لفظ غلط ته ڪونه ٿو پڙهي. ڪو حرف اڳتي پوئتي ته ڪونه ٿو ٿئي، ڪو حديث جو جملو انهي ۾ ڪا ڪوتاهي ڪا خطا ته ڪونه ٿي ٿئي. هڪ سال پهريان ٻڌايل حديثون ابو هريره رضي الله تعالٰي من وان وري دهرائي ٻڌائين ٿا ۽ ڪاتب ابو هريره ڏي هڪڙي به غلطي ڪونه ٿو پڪڙي رضي الله تعالٰي عنه. مسلمانو محبت ته انهن ڪئي جنھن کي نبي جا اقوال به ائين ياد هيا، فرمان به ائين ياد هيا. پڇڻ واري پڇيو ابو هريره ايتريون حديثون بيان ڪندا آهيو، ڀلا راز ڪهڙو آ؟ جواب ۾ چوڻ لڳا، مون جا مهاجر صحابي، انهن جا پنهنجا دنيا جا معاملات، مون جا انصار صحابي، مون جا انصار ساٿي، انهن جا دنيا جا پنهنجا معاملات، ڪو ڪاروبار ۾ مشغول آ، ڪو معيشت ۾ مصروف آ، هر شخص جي پنهنجي مصروفيت آ. ۽ ابو هريره جو ڪردار ڪهڙو آ؟ فرمائن ٿا، آئون هوندو هوس ۽ هوندا ها محمد صلّي الله عليه وسلّم. آئون هوس، امام الانبياء صلّي الله عليه وسلّم سان گڏ هوس، ماڻهن کي دنيا ملي وئي، ابو هريره کي محمد جو ساٿ ملي ويو صلّي الله عليه وسلّم. فرمائن ٿا، ڳالهه صرف ايتري هئي، ڪڏهن بک جي ڪري بيهوش ٿي ويو ابو هريره رضي الله تعالٰي عنه، ڪڏهن اڃ جي ڪري بيهوش ٿي ويو ابو هريره رضي الله تعالٰي عنه، فرمائن ٿا، انهيء ڪيفيت ۾ به مون محمد رسول الله صلي الله عليه وسلم کان ڪڏهن جدائي اختيار ڪونه ڪئي. مسلمانو سوچيو، ائين ڪبي آ محبت؟ پاڻ ڪهڙي محبت ڪئي آ؟ پاڻ امام الانبياء صلي الله عليه وسلم سان ڪهڙي وفا ڪئي آ؟ مسلمانو يقيناً ضرورت انهيء ڳالهه جي آ، اچو احتساب ڪريون، پنهنجي زندگي جو احتساب ڪريون، لفظن سان وڏا اظهار هوندا. وڏا جملا هوندا، مون کي پنهنجي نبي سان محبت آ، مون کي امام الانبياء صلي الله عليه وسلم سان محبت آ، مسلمانو سوچو پنهنجي زندگي ۾ محبت اها آهي ڪٿي؟ پنهنجي چهري ڏاڙهي تي نظر ڪريو، ڇا پنهنجو چهرو ٻڌائي ٿو مون کي پنهنجي نبي سان محبت آ؟ پنهنجي لباس تي نظر ڪريو، ڀيڏن کان هيٺ لٽڪيل پانچا، ڇا توهان کي ٻڌائين ٿا توهان کي امام الانبياء سان محبت آ؟ پنهنجي ويران مسجدن تي نظر ڪريو، ڇا سمجهه ۾ اچي ٿو هن امت کي امام الانبياء محمد رسول الله صلي الله عليه وسلم سان محبت آ؟ اسڪول جي تعليم کي ڏسي وري مسجد جي تعليم تي غور ڪريو، ڇا ڪٿي نظر اچي ٿو پاڻ کي محمد رسول الله صلي الله عليه وسلم سان محبت آ؟ محبت ته انهن ڪئي هئي دوران هجرت ابو هريره رضي الله تعالٰي عنه دوران هجرت ابوبڪر رضي الله تعالٰي عنه جي نگاهن ۾ ڳوڙها نظر آيا، امام الانبياء پڇيو ابوبڪر رنا ڇو آهيو؟ دنيا جا وڏا بهادر به هتي روئي پيا، الله اڪبر ابوبڪر جي نگاهن ۾ لڙڪ آيا، امام الانبياء پڇيو رنا ڇو آهيو؟ چيائون لا ابڪي علي نفسي ولڪن ابڪي عليڪ، اي محمد صلي الله عليه وسلم مون کي پنهنجي ذات جي ڪا به فڪر ڪونهي، مون کي انهي فڪر روئاريو آ ته محبوب محمد جو ڇا ٿيندو صلي الله عليه وسلم ولڪن ابڪي عليڪ، الله جي نبي صلي الله عليه وسلم توهان جو ڇا ٿيندو، مون کي انهي فڪر روئاري ڇڏيو آ، ڪڏهن تڪڙا قدم وڌائي اڳيان ٿيا، دشمن جو حملو ممڪن آ سامهون کان ٿئي ته نشانو ابوبڪر تي ٿي وڃي. ڪڏهن سائيڊ تي ٿي ساڄي پاسي کان هليا، خيال آيو ساڄي پاسي کان حملو ٿئي ته نشاني تي ابوبڪر هجي ۽ محمد صلي الله عليه وسلم بچي وڃي. مسلمانو محبت ته انهن ڪئي هئي. رسول الله صلي الله عليه وسلم جهان فاني مان رخصت ٿيا. صحابه ڪرام ۾ عمر رضي الله تعالٰي عنه اعلان ڪري ڇڏيو، جيڪو چوندو محمد صلي الله عليه وسلم دنيا ۾ نه رهيا آهن، انهي جي لاء منهنجي تلوار فيصلو ڪندي. عمر جي سامهون ڳالهائي ته ڪير ڳالهائي؟ چوڻ وارا چوڻ لڳا، وڃو، ابوبڪر رضي الله تعالٰي عنه کي سڏ ڪريو، اهي ئي ايندا، اهي ئي عمر بن خطاب رضي الله عنه جي سامهون ڳالهائي سگهن ٿا. سڏڻ وارو آيو، ڏٺئين، ابوبڪر رضي الله تعالٰي عنه اڪيلا، تنها ويٺا آهن، گڏ ڪير به ڪونهي، روئڻ ۾ مصروف آهن، لڙڪ زارو قطار جاري آهن. سڏي، جيئن ابوبڪر رضي الله عنه کي گڏ وٺي آيو قاصد، ابوبڪر رضي الله تعالٰي عنه پهتا. امام الانبياء صلي الله عليه وسلم جو جس جي خاڪي ڪفن ۾ ملبوس ٿيل آ. ابوبڪر رضي الله تعالٰي عنه آيا، ڪفن کوليائون. ڪفن کولڻ کان بعد روئندي لڙڪن سان، روئندڙ نگاهن سان پنهنجي ڪنڌ کي هيٺ جهڪايائون، پنهنجا ٻئي هٿڙا، الله اڪبر انهن محبت ڪيئن ڪئي هئي، هو امام الانبياء سان ڪيڏي محبت ڪندا ها، پنهنجا ٻئي هٿ جهڪائي رسول الله صلي الله عليه وسلم جي ٻنهي ٻانهن تي رکيائون. ٻئي هٿ ٻانهن تي رکڻ کان بعد ڪنڌ جهڪايائون. جهڪائي محمد رسول الله صلي الله عليه وسلم کي پيشاني تي چمي ڏنائون. پيشاني تي چمي ڏيڻ کان پوء اعلان ڪرڻ لڳا. من ڪان يعبد محمدا فان محمدا قد مات، دنيا وارؤ ٻڌو، جيڪو محمد رسول الله صلعم جي عبادت ڪندو هو، ياد رکي امام الانبياء هن دنيا ۾ نه رهيا آهن، ومن ڪان يعبد الله فان الله حي لا يموت، جيڪو الله جي عبادت ڪندو هو، ياد رکي الله هميشه زنده آهي، رب العالمين کي ڪا موت ڪانهي ڪا، ڪفن کولڻ کان بعد پيشاني تي جيڪڏهن محمد کي ڪنهن چمي ڏني آ صلّي اللّٰه عليه وسلّم ۽ محبت جو اظهار ڪيو آ ته اهو ابوبڪر رضي الله تعالٰي عنه. مسلمانو اچو انهن کان سکو، صحابه ڪرام کان سکو، انهن جي زندگي کان سکو ته محمد رسول الله صلّي اللّٰه عليه وسلّم سان محبت ڪيئن ڪبي آ، امام الانبياء صلّي اللّٰه عليه وسلّم سان محبت جو حق ادا ڪيئن ڪبو آ. مسلمانو ٻڌندا آيا آهيون ۽ ٻڌندا رهون به ٿا. نماز ائين پڙهو، محبت جو حق تڏهن ادا ٿيندو جڏهن ائين پڙهجي جيئن محمد رسول الله صلي الله عليه وسلم پڙهي. الفاظ مختلف آهن، قول ۽ ٻول مختلف آهن. هڪ ماڻهو کان سوال پڇيو سائين هي نماز ڇو پڙهندا آهيو؟ آخر اها ادا ڇو آ؟ اهو ڪردار ڇو آ؟ اڪثر ماڻهن جو جواب اهو هوندو سائين ماڻهو ائين پڙهندا آهن. منهنجا وڏڙا، منهنجا بزرگ، منهنجا اڪابر، منهنجا علماء ائين پڙهندا آهن، تنهن ڪري آئون ائين پڙهان ٿو. ڪنهن ٻئي کان پڇو، سائين توهان اها نماز ڇو پڙهندا آهيو؟ هو وڏي محبت سان جواب ڏيندو، چوندو اها نماز ان ڪري پڙهان ٿو ته اها نماز منهنجي محبوب محمد رسول الله صلي الله عليه وسلم جي نماز آ. مسلمانو ٻنهي جوابن ۾ زمين ۽ آسمان جو فرق. اوهين ڪهڙا آهيو؟ اوهين ڪير آهيو؟ اڄ ئي سوچي وٺو. امام الانبياء جي محبت جي خبر پئجي ويندي ته ڇا اسين اهو جواب ڏيان ٿو ڏيون ٿا ته منهنجو قيام ائين آ جيئن امام الانبياء جو قيام، منهنجو رڪوع ائين آ جيئن رسول الله صلعم جو رڪوع هو، منهنجا سجدا، منهنجو تشهد ائين آ، منهنجا روزا، منهنجو اذڪار ائين آ، مسلمانو منهنجي آزاد، منهنجي عبادت ائين آ جيئن محمد رسول الله صلي الله عليه وسلم جي زندگي جون ادائون هيون، مسلمانو اهي ادائون ته پنهنجي جاء تي. ڪاش محبت جو حق ادا ائين ٿئي. ڪاش محبت جو حق ائين ادا ٿئي. آئون دعا گهران ٿو توهين سڀ آمين چئو. الله توهان کي مون کي امام الانبياء جي اهڙي محبت عطا فرمائي ته نگاهن ۾ به محمد جي سنت اچي وڃي صلي الله عليه وسلم. هي نگاهه ڏسي ته ائين سوچي ڏسي ته امام الانبياء جي سنت جي مطابق ڏسو. هي زبان ڳالهائي ته ائين ڳالهائي ته انهي ۾ محمد رسول الله صلي الله عليه وسلم جي سنت هجي. مسلمانو دل جا جذبات هجن، هن جذبات ۾ الله جي محبت هجي ۽ محمد رسول الله صلي الله عليه وسلم جي محبت هجي. مسلمانو سوچو نگاهه جي ادا امام الانبياء جي ادا هجڻ کپي، زبان جي ادا، ٻول ۽ قول امام الانبياء وارا هجڻ کپن، چهري جا رخ، وضع، قطع ۽ ڪيفيت اها هجي جيڪا محمد رسول الله صلي الله عليه وسلم جي ڪيفيت هئي. اي مسلمانو ڪيڏو ڀلو ٿئي، ڪيترو ڀلو ٿئي، پنهنجي زندگي کي آزمائي ڏيو، پنهنجو امتحان پاڻ وٽ ڏيو، بطور آزمائش هڪڙو نسخو اوهان کي ڏيڻ چاهيان ٿو، تنهائي ۾ ويٺا هجو، اڪيلائي ۾ ويٺا هجو ۽ توهان کي ياد اچي محمد صلي الله عليه وسلم، ڇا ڪڏهن ائين به ٿيو آ؟ ڇا ڪڏهن ائين به ٿيو آ؟ پاڻ اڪيلا ويٺا هجون، تنها ويٺا هجون، ذهن ته هلندو آ ۽ هلندو ئي رهي ٿو، انهن کي وسوسن ۽ خيالات کان ڪڏهن فرصت ڪونه ملندي آ، انهن جو ڪم سوچڻ آهي، اهو سوچيندو ئي رهي ٿو، ويٺي ويٺي ياد اچن محمد رسول الله صلي الله عليه وسلم، امام الانبياء جي محبت ياد اچي، ان جي زندگي ياد اچي، انهن جون مسڪراهٽون ياد اچن، ڪٿي انهن جا ڏک ياد اچن، انهن جون ادائون ياد اچن، ياد اچي امام الانبياء صلي الله عليه وسلم جو حجرو، امام الانبياء صلي الله عليه وسلم جو لباس، نبي عليه الصلوة والسلام جي معيشت، رسول الله صلي الله عليه وسلم جا تعلقات، نبي عليه الصلوة والسلام جي زندگي جا غم، امام الانبياء ياد اچن ۽ پاڻ محبت ۾ روئي پئون. ٿيو آ ڪڏهن ائين؟ پنهنجي زندگي ۾ اها ڪڏهن ادا ڪڏهن آئي آ؟ شايد مسلمانو ڪانه آئي هوندي. سوچجو، پرک ڪريو. چند ادائون توهان کي ٻڌايان ٿو، چند اصول توهان کي ٻڌايان ٿو. سعودي عرب جو هڪڙو مصنف آ، ان ڪتاب لکيو، ڪتاب جي مقدمي ۾ ان تحرير ڪيو، ڪتاب جي مقدمي ۾ لکي ٿو، هن ڪتاب کي لکڻ لاء منهنجي زندگي جا 50 سال گذري ويا. اڌ صدي هڪ ڪتاب کي لکڻ لاء تحرير ڪن ٿا منهنجي زندگي جا 50 سال گذريا، 50 سال مون هڪ ڳالهه سوچيندي گذاري ڇڏيا. ان ڪتاب لکيو رسول الله صلي الله عليه وسلم جي سيرت تي، نبي عليه الصلوة والسلام جي زندگي تي لکن ٿا، تحرير ڪن ٿا. انهي ڪتاب کي لکڻ لاء زندگي جا 50 سال انهي ڪري گذريا ته 50 سالن ۾ مون هڪ هستي کي سوچيو. منهنجي محبوب هستي، ڪائنات جي محبوب هستي، ڪل جهان جي محبوب هستي محمد رسول الله صلي الله عليه وسلم جي ذات کي آئون سوچيندو رهان ٿو. الله جا نبي کلندا ها، ڪيئن کلندا؟ الله جا نبي روئندا ها، ڪيئن روئندا ها؟ ناراض ٿيندا ها ته سبب ڪهڙا هيا؟ خوش ٿيندا ها ته اسباب ڪهڙا هيا؟ نفرت هئي ته نفرت ڪيئن هئي؟ محبت هئي ته محبت ڪيئن هئي؟ تعلقات هيا ته تعلقات ڪيئن هيا؟ امام الانبياء جو مزاج ڪهڙو هو؟ رسول الله صلعم جي طبيعت ۾ ڪهڙيون ڳالهيون غالب اينديون هيون؟ فرمائن ٿا، اها ادا سوچيندي سوچيندي، امام الانبياء صلي الله عليه وسلم کي سوچيندي سوچيندي منهنجي زندگي جي اڌ صدي، منهنجي زندگي جا 50 سال گذري ويا. الله اڪبر! ان مصنف 50 سال گذاري ڇڏيا. افسوس هجي مسلمانو پنهنجي زندگي تي، پاڻ پنج منٽ به محمد جي ذات کي ڪونه سوچيو هوندو صلي الله عليه وسلم. سوچون ها ته اهڙا هجون ها جهڙا آهيون. سوچون ها ته اهڙا ڪردار هجن ها جهڙا پنهنجا ڪردار آهن. مسلمانو مڃجو اڄ کان پوء سوچجو. هڪ طالب علم جي اوهان کي درخواست آ، جيڪڏهن چاهيو ٿا آئون به امام الانبياء سان محبت ڪريان، چاهيو ٿا آئون به رسول الله صلي الله عليه وسلم سان محبت ڪريان، مسلمانو هن ۾ ڪا فرقه واريت ڪونهي، متان ڪنهن فرقه واريت جي ڳالهه ۾ اچي وڃو، هن ڳالهه ۾ ڪا فرقه واريت ڪونهي، الله جي رضا جي لاء، الله جي رضا جي لاء، رب العالمين جي محبت جي خاطر، رسول الله صلي الله عليه وسلم جي محبت جي خاطر، پنهنجي محبوب پيغمبر جي زندگي تي ڪو هڪڙو ڪتاب ته پڙهو. امام الانبياء صلي الله عليه وسلم جي سيرت تي ڪو هڪڙو ڪتاب ته پڙهو. کوڙ سارا جملا پاڻ ڳالهائيندا آهيون. سائين منهنجو آئيڊيل هي آ. منهنجو وڏو هي آ. چوڻ وارا نعوذ بالله ائين به چون ٿا. چوڻ ته نه گهرجي پر اهي الفاظ به ايندا آهن. سائين نعوذ بالله منهنجو فلاڻو هيرو هي آ. اهي الفاظ، اهي ڪلمات. مسلمانو ڪٿي ياد آهن اوهان کي قرآن جون آيتون. لقد ڪان لڪم في رسول الله اسوة حسنة ڪائنات ۾ توهان جي لاء سڀ کان وڏو آئيڊيل، سڀ کان وڏو نمونو، سڀ کان بهترين مثال، سڀ کان افضل، عمده، اعليٰ ترين ڪردار جيڪڏهن آهي ته اهو محمد رسول الله صلي الله عليه وسلم جو ڪردار آهي. ڪيترو پڙهيو آ اوهان امام الانبياء جي زندگي کي، ڪيترو پڙهيو آ اوهان محمد رسول الله صلي الله عليه وسلم جي سيرت کي، تعجب هجي اسان جي زندگي تي جو لکڻ وارو هڪڙو انگريز لکي ٿو، هڪڙو غير مسلم لکي ٿو، چئي ٿو آهيان غير مسلم، آهيان عيسائي پر مون کي محمد سان محبت آ صلي الله عليه وسلم. ڇا لاء ته مون ان جي زندگي کي پڙهيو آ، صرف پڙهيو ڪونهي، مون امام الانبياء صلي الله عليه وسلم جي زندگي تي لکيو به آهي. مسلمانو! ان جي اها ادا توهان کي مون کي ڇا ٿي سمجهائي؟ ڇا ٿي ٻڌائي؟ هو غير مسلم ٿي پيغمبر جي زندگي کي پڙهي ويو. ان جي دل ۾ به نبي عليه الصلوة والسلام جي محبت جاڳي پئي. الله جا ٻانهو توهان ته پڙهو. توهان ته رسول الله صلي الله عليه وسلم جي زندگي کي پڙهو. معلوم ٿيندو آهي شايد اها محبت صرف زبان جي چوٽي تائين آهي. شايد اها دل جي ديوارن تائين پهتي ڪانهي ڪا. تنهن جي ڪري ته پاڻ امام الانبياء جي زندگي تي اڃا ڪو ڪتاب پڙهيو ئي ڪونهي. مائيڪل هارٽ لکيو هيو، چون ٿا 100 شخصيات ۾ جيڪڏهن سڀ کان وڌيڪ اعليٰ ڪردار مون کي نظر آيو آهي ته اهو ڪردار محمد رسول الله صلي الله عليه وسلم جو ڪردار. انهيء جهڙو ٻيو شخص انسانيت جي تاريخ ۾ مون کي نظر ئي ڪونه آيو آهي. مسلمانو سوچو ته سهي، غير مسلم قلم کڻي نبي جي سيرت ۽ زندگي تي لکي، اهو به مجبور ٿي وڃي ته سڀ کان پهريون نالو جيڪو ان جي قلم جي نوڪ قلم جي هيٺان اچي اهو به نالو هجي محمد رسول الله صلي الله عليه وسلم. مسلمانو پوء ارمان هجي پنهنجي زندگي تي. ڏاڍا پڙهيل آهيو، انگلش ۾ به ڳالهائي سگهون ٿا، سڀ ڪجهه پڙهي سگهون ٿا، وڏي فهم ۽ فراست جا مالڪ آهيون، دنيا، ڪاروبار، زراعت ۽ معيشت جا سڀ اصول ڄاڻيون ٿا. ڇا اسان امام الانبياء صلي الله عليه وسلم جي زندگي کي به پڙهيو آهي؟ حسن بصري رحمه الله ڏاڍو سٺو چوندا ها، جڏهن کجي جي ٿڙ جي روئڻ واري حديث ٻڌائيندا ها ته امام الانبياء صلي الله عليه وسلم کجي جي ٿڙ کان جنهن ڏهاڙي الڳ ٿي بيٺا، خطبو شروع ڪيو، مسجد ۾ روئڻ جو آواز آيو، صحابه ڏٺو ته اڄ روئڻ وارو ڪو انسان نه بلڪه محمد جي جدائي ۾ کجي جو ٿڙ روئي رهيو آهي صلي الله عليه وسلم جنهن جي جدائي ۾ کجي جو ٿڙ به روئندو هجي. مسلمانو هن پيغمبر صلي الله عليه وسلم سان پاڻ ڪيتري محبت ڪريون ٿا. امام الانبياء منبر تان لٿا، کڄي جي ٿڙ کي ڀاڪر پائي چپ ڪرايو. حالانڪه کڏي جو ٿڙ هيو. ڇڏي ڏين ها. کڏي جي ٿڙ کي ڀاڪر پائي چپ ڪرايائون. فرمايائون، منهنجا صحابيو! جيڪڏهن آئون انهي کي خاموش نه ڪرايان ها، آئون انهي کي تسلي نه ڏيان ها ته اهو ٿڙ نبي جي جدائي ۾ قيامت تائين روئندو رهي. پوء اها حديث ٻڌائڻ کان پوء حسن بصري رحمه الله پنهنجي شاگردن کي چوندا ها، هذه الخشوه، هن ڳوٺ جا مسلمانو! اڄ هي طالب علم اهي جملا اوهان کي چئي رهيو آهي. اهو هڪڙو کڄي جو ٿڙ، جيڪو محمد صلي الله عليه وسلم جي محبت ۾ رنو هيو، ڇا توهان ڪڏهن امام الانبياء جي محبت ۾ رنا آهيو؟ ڇا توهان ڪڏهن رسول الله صلي الله عليه وسلم جي محبت ۾ رنا آهيو؟ مسلمانو اچو الله سان محبت ائين ڪريو ته محبت جو حق ادا ٿي وڃي. محمد رسول الله صلي الله عليه وسلم سان محبت ائين ڪريو ته محبت جو حق ادا ٿي وڃي. پوء اسان جي نماز به هجي، روزو به هجي، حج به هجي، زڪوات به هجي، لباس به هجي، سڀني ۾ ادا هجي اداء محمد صلي الله عليه وسلم. انهي کان پوء نگاهه ڏسي ته ائين ڏسي جيئن امام الانبياء جو حڪم آ، زبان ڳالهائي ته ائين ڳالهائي جيئن امام الانبياء صلي الله عليه وسلم جو حڪم آ. مسلمانو اچو منهنجي گفتگو جو خلاصو اهو آ، اچو ابوبڪر جا لڙڪ، ام ايمن رضي الله عنها جا ڳوڙها، يا عمر بن خطاب رضي الله عنه جو روئڻ، اهي سڀ ٻڌائين ٿا الله سان محبت ڪيئن ڪبي آ. امام الانبياء جا تهجد جا سجدا ۽ تهجد جون دعائون، الله تنهنجو پيغمبر توکان گهري رهيو آ، مون سان راضي ٿيجان، مون سان ڪڏهن ناراض نه ٿيجان، سڀ الله جي محبت سيکارين ٿا. انهي کان پوء رسول الله صلي الله عليه وسلم جي محبت آ، امام الانبياء جي محبت آ، والدين کان وڌيڪ محبت ڪرڻي آ، اولاد کان وڌيڪ محبت ڪرڻي آ، ڪل جهان کان وڌيڪ محبت ڪرڻي آ، اسان جو چهرو به دليل ڏئي، مون کي منهنجي نبي سان محبت آ، اسان جي نگاهه به دليل ڏئي، مون کي پنهنجي پيغمبر سان محبت آ، اسان جي زبان به دليل بڻجي وڃي، مون کي محبوب پيغمبر سان محبت آ، ۽ جي اهڙي محبت نه ڪري سگهيا آهيو، پوء هڪ قول ياد رکجو، شايد پاڻ کان کڄي جو ٿڙ به ڀلو هو، جيڪو محمد جي محبت ۾ رنو هو، صلّي اللّٰه عليه وسلّم، انهيء دعا سان اختتام ته الله رب العالمين اوهان کي، مون کي، پنهنجي ذات جي حقيقي محبت ۽ محمد رسول الله صلّي اللّٰه عليه وسلّم جي حقيقي محبت عطا فرمائي. آمين واخر دعوانا ان الحمد لله رب العالمين.